بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 47می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ استیں عزیزان محترم، اشی بابت ءَ وتی گوستگیں موضوع انت کہ استیں، اشی بابت ءَ لہتے چیز ذکر کتا، لیکن مروچی انشاءاللہ اے مسئلہ ءَ ما مفصلاً زانیں تو وانیں گوں دلیلانی گوما، گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت مبارک تہا ہما دلیل کہ اے مسئلہ ءِ متعلق ءَ اتکگاں، ہمایانی بابت ءَ انشاءاللہ مروچی ما کہ استیں گپ جنیں۔ تو مئے مرچیگیں موضوع کہ استیں عزیزان محترم، ہمیش بابت ءَ ایں کہ انسان اللہ سبحانہ و تعالی ءِ مشیت تہا کہ استیں دگہ یک شخص یا کہ استیں اور بکن، معنی کہ شریکی بکن، توری آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم بہ بی جائز نہیں، پرچا کہ اے اور کنگ کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جند علیہ الصلوۃ والسلام ءَ کہ استیں منع کتا۔ و آئی حدیث انشاءاللہ دیما کیت۔ بہرحال عزیزان محترم، انچو کہ سنن نسائی شریف ءِ حدیث انت، بی بی قتیلہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ یک یہودی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا ات اور گوشتی کہ شما کہ استیں شرک کنے، شما کہ استیں شرک کنے۔ اے یہودی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشگا ایں کہ شما کہ استیں، شمارا چہ مراد امتیاں گوشگا ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ گوشگا ایں۔ گوشتی، انکم تشرکون، شما شرک کنے۔ چی گوشے؟ تقولون ما شاء اللہ و شئت و تقولون والکعبہ۔ تو وہدے کہ آئی ءَ اے گپ جتاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کہ استیں اقرار کو، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ زانتا کہ امت کہ استیں اے چیزاں، اے عملاں کہ استیں کنگا انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ اے گوش داشتاں، اے گپ کہ استیں اے گوش داشتاں یہودی ءِ، نی آئی ءَ چہ رند کہ استیں بدیل، ہما گپ کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی امت ءَ سوج داتاں کہ اے الفاظاں مگوشے، اشانی جاگہ ءَ دگہ الفاظ بگوشے۔ انچو کہ یہودی ءَ گوشت کہ شما کہ استیں گوشے ما شاء اللہ و شئت۔ اور اے کہ استیں عزیزان محترم، مئے مرچیگیں موضوع ءِ شاہد کہ استیں اے حدیث تہا ہمیش انت۔ تو جائز نہیں یک شخص اللہ سبحانہ و تعالی ءِ مشیت تہا کہ استیں یکیا شریک بکنت، یکیا کہ استیں ہور بکنت۔ مثال کے طور پر عزیزان محترم، یک مسئلہ ءِ متعلق انگا یک شخص بگوشی، اے کہ استیں اللہ سبحانہ و تعالی ءِ اے مسئلہ ءِ متعلق کہ استیں مشیت انت، پد رندا دگہ یک انسانی کہ استیں ہمے مشیت تہا کہ استیں شریک بکن گوں۔ گوشی اللہ سبحانہ و تعالی ءِ مشیت انت، او اے انسان ءِ کہ استیں مشیت انت۔ عزیزان محترم، لفظ انچو کہ ما پیسرا وتی درسان تہا گوشتگا کہ واو جائز نہیں، لیکن مئے بلوچی تہا ما انچو کہ پیسرا گوشتگا کہ انگا یکے اے وڑیں الفاظ استعمال کنت، تو بگوشی او رندا، او رندا۔ مثال کے طور پر اے کہ استیں اللہ سبحانہ و تعالی ءِ مشیت انت، او رندا نیت کہ استیں تو یک انگا شخصی ءِ ناما بگرے، تو اے کہ استیں تشریک نہ بی، اے کہ استیں شریک تہا کہ استیں داخل نہ بیت۔ او ہمے وڑا پدا یہودی ءَ گوشت کہ شما گوشے والکعبہ، شما کہ استیں کعبہ ءِ قسما ورے۔ و مروچی استیں افسوس عزیزان محترم، لہتے مسلمان ہاں کہ کعبہ ءِ قسما وراں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ اشی بدیل سوج دا کہ اے قسما کہ شما ورگئے، اے قسم ورگ کہ استیں اے پیما نہیں، تو مگوشی والکعبہ، تو بگوشی ورب الکعبہ، منا کہ استیں کعبہ ءِ رب ءِ قسم۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں ہمے حکم دتا علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا عزیزان محترم دگہ حدیث تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، انچو کہ سنن نسائی و سنن ابن ماجہ حدیث انت۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ یک شخصیا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ گوشت کہ ما شاء اللہ و شئت، تو اے شخصا گو کہ ہما اللہ سبحانہ و تعالی مشیت انت و تو، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں ہمے مشیت تہا کہ استیں شامل کو گوں علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم فوراً انکار کو، گوشتی، فقال اجعلتنی للہ ندا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ آیا تو کہ استیں منا اللہ مٹ کنگا ئے، والعیاذ باللہ، تو کہ استیں منا گوں اللہ ہور کنگا ئے، لیکن بگوش بل ما شاء اللہ وحدہ، اللہ سبحانہ تعالی مشیت فقط ہمشیا بگوش۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم، عزیزان محترم، اے ہم مئے گوستگیں موضوعاں تہا کہ استیں گوستا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما راہ، ہما دروازہ کہ استاں انسانا شرک ءَ برا سر کننت، پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں آیانا بند کنگا انت۔ انچو کہ ما گوشتگا کہ اشیا عربی تہا گوشن سد ذریعہ، ہما راہ، ہما کشک کہ استاں انسانا برنت و شرک تہا کہ استیں گمراہ کننت، برباد کننت، گرک کننت انسانا شرک تہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدا چہ گیش علیہ الصلوۃ والسلام کوشش کنگا انت کہ اے راہاں کہ استیں بند کنگا علیہ الصلوۃ والسلام۔ و ہرچ انچیں راہے کہ استیں انسان با شرک، پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں اے راہ بند کتگاں علیہ الصلوۃ والسلام، تاکہ مردم کہ استیں شرک تہا کہ استیں مبتلا مباں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم انکار کو، گوشتی کہ اے وڑا مگو، بگوش کہ مشیت کہ استیں آ ایوکا مئے رب العالمین ئیگ سبحانہ و تعالی، اللہ تعالی مشیت۔ منا کہ استیں اللہ مٹ مکاں، منا کہ استیں اللہ گما کہ استیں شریک مکاں۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ سنن ابن ماجہ و مسند امام احمد حدیث انت، گوں اے حدیث گما انشاءاللہ وتی موضوع مرچیگیں کہ استیں ما خلاص کنیں۔ اے یک وابے، یک صحابی کہ استیں یک وابے دیتگا، تو اے واب کہ استیں آت پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا آت، پدا ہمے واب کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا کہ استیں بیانی کو۔ بہرحال اے صحابی جلیل حضرت طفیل ابن عبداللہ ابن صخبرہ رضی اللہ عنہ، تو اے گوشی ما واب دی کہ منی واب تہا ما لہتے یہودیانی گورا کہ استیں شتاں، تو ما ہمے یہودیانی واسطہ کو کہ آیا شما ہمے مردم ئے کہ والعیاذ باللہ شما گوشے عزیر کہ استیں، آ والعیاذ باللہ اللہ چکیں؟ تو آیاں کہ استیں یہودیاں چی گو؟ یہودیاں گو کہ آیا شما ہما قوم ئے، نونے کہ طفیل رضی اللہ عنہ واسطہ ارشاد فرمائیت، یہودیاں گوشتے آیا شما ہما قوم ئے کہ شما گوشے کہ ما شاء اللہ و شاء محمد، ہما اللہ سبحانہ تعالی مشیت ایں و پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا کہ استیں شما مشیت تہا کہ استیں ہور کنے و آیا والعیاذ باللہ اللہ مٹ کنے و اللہ گما کہ استیں شما آیا شریک کنے؟ تو یہودیاں کہ استیں ہمے جواب دا۔ پدا اے صحابی جلیل ارشاد فرمائنی رضی اللہ عنہ، حضرت طفیل رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ما کہ استیں پدا کم کہ دیما گوستاں، من دی لہتے عیسائیاں، ما ہمے عیسائیانی واسطہ ارشاد فرمائیت کہ من گو آیا شما ہما مردم ئے، شما ہما قوم ئے والعیاذ باللہ کہ شما کہ استیں حضرت عیسیٰ علیہ السلام شما گوشے والعیاذ باللہ اے کہ استیں اللہ چکیں؟ تعالی اللہ عما یقولون علوا کبیرا۔ تو عیسائیاں ارشاد فرمائیت، اے ہمے صحابی جلیل واسطہ حضرت طفیل رضی اللہ عنہ واسطہ ارشاد فرمائیت کہ گوشتے، آیا شما کہ استیں ہما قوم ئے کہ شما گوشے ما شاء اللہ و شاء محمد؟ پدا ہما گپ جو یہودیاں گتگا، ہما گپ کہ استیں یہودیاں جتگا، اے عیسائیاں کہ استیں ہما گپ جا۔ گوشتے کہ شما کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم والعیاذ باللہ اللہ مٹ کنے، اللہ گما کہ استیں شریک کنے، خاص کر مشیت تہا۔ شما گوشے اے اللہ تعالی مشیت انت، او اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مشیت انت۔ تو اے کہ استیں جائز نہیں۔ تو صحابی رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ وہدے کہ ما وابا چی پاد اتکاں، ما وتی واب کہ استیں لہتے مردمانی کرا ذکر کو، رندا ما شتاں پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا اور اے واب کہ استیں ما پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا کہ استیں ہم ذکر کو۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم یبرے ارشادی فرمائیت، علیہ الصلوۃ والسلام گوشتی کہ آیا اے واب تو دگہ مردماں گوشتا؟ آیا گو جی ہو پیغمبر صلی اللہ علیہ وسلم، من کہ استیں اے واب لہتے مردماں گوشتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں اللہ حمد و ثنا کہ استیں بیان کو، پندا گو مردمانی گما کہ استیں مخاطب بی، صحابہ کرامانی گما رضوان اللہ علیہم اجمعین۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے صحابی جلیل کہ استیں حضرت طفیل رضی اللہ عنہ، اشیا کہ استیں یک وابی دیتا، اولا شمے تہا لہتے مردماں گوشتگی، اور شما کہ استیں یک انچیں لفظے گوشگا بیتگے۔ من اے مسئلہ بابتا شمے سرا انکار نہ کتا۔ مانا کہ ما شمارا کہ استیں اے چیزا چہ منع نہ کتا۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا۔ ادا علماء کرام گوشاں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ادب و احترام علیہ افضل الصلاۃ و اتم التسلیم۔ ادا علماء کرام گوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وحی طریقہ کہ استیں، وحی پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا کہ استیں نازل نہ بیتا علیہ الصلوۃ والسلام کہ اے لفظا کہ استیں مردم گوشگایاں کہ مردم تو اے چیزا چی منع بکن۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں بے وتی کرا چی کہ استیں مردمانا کہ استیں حکم نہ داتا، وتی کرا چی بے کہ استیں گپ نہ جتا۔ ہر چی گپے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں جتا دین اعتبارا، دین تہا، وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا کہ استیں وحی نازل بیتگ، تو ہما کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم مردمانا کہ استیں ہما وحی جو آئی سرا نازل کنگ بیتا، ہما نازل کتگیں وحی کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم مردمانی گورا ہما کہ استیں بیان کتگاں علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام کہ استیں یا برے منع نہ کتگ اے لفظا چی، چیا کہ آئی سرا وحی نازل نہ بیتگا، لیکن وہدے کہ وحی نازل بیت کہ اے کہ استیں منع انت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے لفظا استعمال مکنے، اے لفظ استعمال کنگ جائز نہیں، لیکن بگوشے ما شاء اللہ وحدہ، مشیت کہ استیں مئے رب کریم گی ایوکا سبحانہ و تعالی، اللہ مشیت بس۔ مگوشے منا کہ استیں اللہ مٹ مکنے، منا کہ استیں اللہ گما شریک مکنے۔ تو دائما عزیزان محترم ما گندے کہ ہر یک حدیث یہ تہا یا کہ نہ ہر یک مسئلہ یہ تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ امت یک چیزے چی کہ استیں منع کنت، تو آئی ءَ چہ رند کہ ہستیں آئی ءَ بدیل ءَ سوج داں، آئی ءِ حل ءَ کہ ہستیں سوج داں کہ شما اے چیزاں مگوشے، شما کہ ہستیں اے چیز بدلا اے چیزا بگوشے، اے مسئلہ ءِ جاگہ ءَ شما اے مسئلہ ءَ بکنے۔ تو دائماً پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ چیزے منع کن علیہ الصلوۃ والسلام، آئی ءَ چہ رند ہما لفظ ءَ و ہما مسئلہ ءَ بیان کنت کہ آ کہ ہستیں اے مسئلہ انی حل انت، علیہ افضل الصلاۃ و اتم التسلیم۔ بہرحال عزیزان محترم، انچو کہ ما شما سرپدیں عزیزان محترم کہ اللہ سبحانہ و تعالی مشیت تہا کہ ہستیں انسان کسا شریک کت نہ کن، حتی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کہ ہستیں شریک کت نہ کن علیہ الصلوۃ والسلام۔ و ہم مروچی کہ ہستیں ما ونتگا کہ انسان کعبہ ءِ قسم ءَ کہ ہستیں وارت نہ کن، انگا گوشی ما قسم کہ ہستیں وراں تو بگوشی ورب الکعبہ، کعبہ ءِ رب ءِ قسم ءَ بوا، انگا ضرورت بیت انسانا، حاجت بیت انسانا، تو انچو کہ ما گوشتگ انسان وسرا وت کہ ہستیں قسم نہ وا۔ انگا انچیں مسئلہ بیت کہ ضروری مسئلہ و انسانا کہ ہستیں حاجت بیت، نی انسان کہ ہستیں قسم وا، پرچا کہ اللہ ءِ قسم کہ ہستیں عزیزان محترم تو ہمائی قسم ورگا کہ عظیم ربی قسم ورگا ہے۔ مگوش واللہ و ہر یک لفظی ءَ چہ رند و ہر یک خبرے ءَ چہ رند تو گوشے واللہ، واللہ اے چیز بیتا، واللہ فلانی انت، قسم اے چیز ما نہ کتا، قسم اے وڑا ایں۔ اے کہ ہستیں عزیزان محترم، اے اللہ ءِ تعظیم نہ ایں۔ وہدے کہ انسان دل تہا کہ ہستیں اللہ ءِ تعظیم بیت، اللہ ءِ تعظیم کہ ہستیں انسان دل تہا مان بیت، تو انسان کہ ہستیں وسترا وت و بغیر حاجتا، بغیر ضرورتا کہ ہستیں اللہ ءِ قسم بے نوا۔ دعا انت کہ اللہ سبحانہ وتعالی مارا چہ شرک ءَ چہ محفوظ بکنات، مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتان سرا عمل کنگ ءِ توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔